با یک صدمه مدهش دچار می شود. هرچند میگویند که همین بی‌آر رو اگر دهانش رو بدوزی به یگان جای دیگرش حرف میزند، واقعا روزنامه نگاه عاشق نشید؟ اویلادور هستید؟ شهریار که در مسئله عشق و عشقی تجربه کلان دارد. استاد است. برخی ما میگویند که مای زده شده است. آخرش رو من نمیگویم که با چی می انجامد؟ آخر میگم. نه نمیگویم. در پشت این مهربانی و عشق و عشقه مکر و خیانت بس دیگر حرف در کار نیست. دوستان عزیز سلام عرض میکنم بر همه شماها. شهریار دولت یکی از هنرمندان بسیار نامدار کشور بعد خاموشی طولانی، اگر بگویم اشتباه نمیکنم، نماهنگ یعنی میوزیک ویدیوی نوی خود را ثبت و تهیه کرد و تا هنوز نشر نکرده است. روزهای نزدیک نشر می شود. در خصوص ثبت این نماهنگ خیلی جالب و زیبا که شبیه یک فیلم است، یک فیلم سراپا ماجرا، سراپا فاجعه، این زمان با شهریار و ارکین جان صحبت میکنیم. سلام علیکم و من سلام همه بیننده ها رو به شما میرسونم. خوب هستید؟ خیر، ما همشهریم با شهریار و بسیاری ها میگویند که احساس محل پرستی زیاد است. آدمانی که از یک منطقه آدمان منطقه خودشون رو دستگیری میکنند، واسطه بازی و شناس بازی میکنند. ولی من و شهریار در یک شهر زندگی کردیم، اما این اولین صحبت اختصاصی است که من و شهریار داشتیم. تا این دم هیچ مصاحبه‌ای نداشتیم، نه شهریار؟ بله، و هیچ وقت ما رو به محل پرستی و واسطه بازی عیبدار نکنید. ارکین جان شما خوب هستید؟ من هیچ وقت تصور نمی کردم که شما برتر از یک میوزیک ویدیو، برتر از یک کلیپ، یک فیلم ثبت میکنید. واقعا من به شنونده ها میگم که من تماشا کردم. حالا از بچه ها خواستم که لااقل یک بار بمونید که من آن ویدیو کلیپ رو تماشا کنم، اندیشه هایم رو گرد بیارم و از تلفن ارکین مجبوراً بازوری گو این میوزیک ویدیو رو تماشا کردم. واو، من فقط واو میگویم، زیرا دیگر حرف نیست برای گفتن. مثل یک فیلم است، یک فیلمی که پر از فاجعه است. عشق، محبت، خیانت، صمیمیت، دوستداری و شکست عهد و پیمان در این میوزیک ویدیو، در این ویدیو کلیپ خیلی افاده‌ناک درج گردیده است و من که آدم احساسی ام قریب گریه بکنم. واقعا هم شهریار، من میخواستم اول درباره این ترانه حرف بزنیم که چگونه تولد شد. سلام علیکم مخلصان عزیز و سلام علیکم. سلام. این راستیگاب یک آهنگی از ازبکی است. ترانه های ازبکی. اما آهنگ گوش کردیم، مخروش شد. بعد ما خاطی ارکین گرفتیم، کمترک دیگرگون کردیم. بعد سخنوش عظیم زور گفتن شخص هم خواست بایستم. عظیم با این زمان شاید ما رو میبیند. ترانه در استودیوهای دوشنبه ثبت شد یا در شهر بختر ثبت کردید؟ ترانه در استودیوی ارانج در اکای هم شد. ثبت آوازش در اینام شهر بود. خیلی جالب آمده است. و داستانی میوزیک ویدیو رو کی نوشت؟ ارکین جان سوال با شما. حسین رشا؟ بله. من خودم. شما خودتون. ارکین درباره شما من کم شنیدم. شما ختم کرده کجا هستید؟ از کی با کارگردانی شغل ورزیدید؟ من شهر قرغنتیپا ختم کرده نصری خسروی شهری. کدوم فاکولته؟ فاکولته منیجمنت. اما با این کارها علاقه‌مندی زیاد دارید، با کارهای جدی. بسیار ارکین ایامی کودکی ذوق داشته، امی صحنه کرده. بعد چند بار خودش اکمالا نقل کرد که پلان میکرده چیکار کنم باید این اکتیور شم، اکتیور ذوق داره. یک زیاده 3-4 کلیپ اومده. خیلی خوب نقش آفریده است، عجایب نقش آفریده است. من با همه اخلاصمندان
садо ва ҳунари Шаҳриёри Давлат тавсия медиҳам ки бозии Эркинро як бор худатон баҳо бидиҳед. ман бори дигар мегӯям ки ман лол мондам, дигар ягон ҳарф надорам дар бозии бачаҳо. ва чаро шумо тасмими бозӣ карданро дар ин мюзик видео нагирифтед, худатон нақши наофаридед? Акаҷон ма бисёр клипомда намехоҳам худам бозӣ кунам. Вале як айдаш мебараму мехоҳам ки мақсад ман ҷои хидмат роли хидмат бозӣ кунам бо ҳаста актере ки мисол дигарро бозӣ кунам. вале медонед Шаҳриёр, масалан сарояндаҳое ки сину солашон аз 50-60 боло меравад, таги 70 мешаванд ё ин ки 80, аз фарти пирӣ ва солхӯрдагӣ дигар намехоҳанд дар клипҳояшон худашон бозӣ бикунанд, актёрҳои ҷавон бозӣ мекунанд, онҳо дар як кунҷаке истода тарона мехонанд. аммо шумо ки ҳоло ҷавонед, намедонам 25 солаед, 30 солаед, чаро худатон намехоҳед бозӣ бикунед, нақш биёфаред? Рост гап дар ҳамин 3-4 клипи охир кардагим, ҳамун нақшода ман рост гап худам дар ҳам мувофиқ намегирифтам. барои ҳамин ба актёр ин достони ин мюзик видео аз достонҳои дигар хеле фарқ дорад, не? шумо достонро аввал хондед, ба шумо қисса карданд ки чӣ гуна бояд шавад? аввал мақсад ҳамхел кардан дар кор омада ки маҳбуб кишид, гуфтам хай ё сар мекунем ки якум сценарие ки Эркин якум бор кард. ин кори аввалини Эркин аст? дебют? аввалин кор. ин дебюти Эркин агар ин хел бошад, ман фикр мекунам ки дар оянда ҳама ҷоро меларзонад. ман табрик мекунам шуморо ба муносибати дебютатон ва ба ҳама шумо тавсия медиҳам ки ҳатман ин мюзик видео, ин намоҳангро тамошо кунед. ва як чиз, духтаре ки дар ин намоҳанг нақш офаридааст, нақши зани дар аввал меҳрабону вафодору ҷонфидову дӯстдоштаниро, як хонуми бисёр зебову отифаро, вале баъд мебинем ки дар пушти ин зебоиву дар пушти ин меҳрабониву ишқу ашақа макру хиёнату лаб фурӯ мебандам, дигар чизе намегӯям. ва бигузор ки ҳамин тавр бошад, аммо ман кулминатсия, яъне ҷамъбасти клипро нагуфтам ки ин қаҳрамони асосии мо зинда мемонад ё зинда намемонад. ин саволе ҳаст ки саркушода боқӣ мемонад то нашр шудани ин намоҳанг. ҳатман тамошо бикунед. қаҳрамони асосии филм ба як садамаи мудҳиш дучор мешавад, ҳарчанд мегӯянд ки ҳамин беорро агар даҳонашро бидӯзи ба ягон ҷои дигараш ҳарф мезанад, воқеан рӯзноманигоҳ ҳамашро намегӯям. ман ваъда медиҳам ки ҳамашро намегӯям. метавонед ки ба дили пур ваъда диҳед ки рӯзи якум мебирояд. бале, 1 сентябр дар рӯзи дониш, дар рӯзе ки дустурӯякони мо тай попо ба мактаб мераванд, дар рӯзе ки донишҷӯён бо шавқу завқи зиёд ба сӯи мадрасаҳо мераванд, дар ҳамон рӯз суруди ҷадид, суруди тозатавлиди Шаҳриёри Давлат рӯнамоӣ, яъне презентатсия мешавад. ва дар иловаи гуфтаҳоям фақат ҳаминро қайд мекунам ки хеле сюжет ҷолиб аст. суҷаи клип мисли филмҳо аст, мисли филмҳое ки пур аз фоҷиа ва пур аз траҷедӣ ҳастанд. ва охирашро ман намегӯям ки бо чӣ меанҷомад. не намегӯям, фақат ҳаминро мегӯям ки саволи маргу зиндагист, яъне саволи саркушодаи маргу зиндагист. дар охир чӣ мешавад, инро мо шумо баъди тамошои клип хоҳем фаҳмид. аммо ман мехоҳам ки дар бораи он духтар маълумот бидиҳед. Эркин ҷон, дар бораи духтар баландтар ҳарф бизанед. духтар чӣ хеле дар бораи духтар чӣ хеле кист, чист, аз куҷост ин қадар хуб ҳунарнамоӣ кардааст? духтар намедонам як ҷой овардам. мадлера ба филм исмаш чист? Бунафша. чӣ хел гуфтед намедонам, аммо исмашро медонед? исмашро медонам, Бунафша, ки намедонам аз чӣ кора чиай. ҳангоми бозӣ бо ҳам гуфтугӯ накардед? Не. чаро? шумо чанд рӯз сабт кардед? клип
4 چی شدت یادم هست من درباره این میوزیک ویدیو چیزی نمیدونستم ولی یک جور رفتم بودم بچه‌ها گفتند که همینجور ثبت در یک مسیری همین شهر دوشنبه همینجور ثبت کلیپ شهریار دولت میرود این تقریبا یک ماه پیش بود یا که کی ثبت کرده بودید شما چند روز پیش بود او یک 20 روز تقریبا همین قدر و اون دختر یعنی گفتید که مدل هست یعنی لباس های مدلی ها رو پوشیده میبره بسیار خوب دربارش رو سیگه معلوم ندارم درباره دخترم حتی دوست هم نشدید بخیر سلام علیک کردیم نوم شب پرسیم تمام چرا باید گفت سنیم گفتی افراد عاشق نشید اویلادور هستید؟ نه نه؟ خیر چرا از عاشق شدن میترسید؟ خیلی برشیدیم شد تشکر بودیم چطور؟ کنجکاو شدم خیلی گفت نسازی که بسیاری باشه برای اندی کینو میکردم میپروریم کینو میکنه نسی یعنی ازدواج کردید ازدواجتون برهم خورد یا که تو ازدواج نرسید عشق شما در این یعنی با هم دیگر رو گرفتید نه گرفتید روز گشتیم و خیرش بزفید شوهر کرد عجب قصه غم انگیز هنوز هم دوست می‌دارید یا عشق کهنه شد پوسید مرد نیست و نبود شد چی شد؟ یکی از 30% هست در دیلان 30% هست هنوز هم عشق اول و اکنون چگونه ازدواج کردن می‌خواهید که با عشق و عاشقی و سوخته و پخته ازدواج کنید یا اینکه با مصلحت والدین کلان مصلحت والدین خاطر بینم مقبول میشید میگیرم تمام سوخته و پخته نمی‌خواهید نه در کار نیست شهریار کو در مسئله عشق و عاشقی تجربه کلان دارد استاد است شهریار اگر همه ویدیو کلیپ های شما رو پی هم ببینیم این از دیگرهایش تفاوت دارد؟ او فرق دارد چند مدت شما وقت خود را صرف کردید در تهیه این کار از اول تا آخر 20 روز شد بسیار خوب اکنون میگذاریم به مسئله مالی کلیپ چقدر مبلغ مصرف کردید مبلغش راستی مخفی مونه میشود تقریبا 10,000 از 10,000 سومانی بالا به غرضی سومانی یا دلار سومانی به غرضی MP3 غیر از خودی ترانه در ثبت کلیپ در ثبت ترانه من فکر میکنم که شاید تگ 1000 دلار دیگر مصرف کرده باشید همین طور یا کمتر 500 کم 400 و کارگردان هم خودتون بودید و هم نقش آفریدید دشوار نبود هم نقش آفریدن هم کارگردانی کردن یا اینکه اگه اسیستنت یاردمچی داشتید نه یاردمچی خشم رو نشون میدادم یعنی شما رژیسوری کردید کم نوار با با شهر خودش نشون میده چه بازی کردن نوار بردارها کی بودن بابا جان بود و من شهرمونه بهترین کلیپ بسیار کلیپی هم می‌دونم رو هم میکنم بابا جان از قرغن‌تپه از شهر باختر خوب تنظیمش رو کی برداشت گرفت تنظیم و دیزاین این کارها رو ادیت دیزاین روسیگا ما نگرفتیم ما خمون همه کسا فکر کردیم که جودا کردن مثلا مسئله کردیم پیشکی رفتیم جودا دیدیم بعد رفتیم خمون کردیم همه کسا و در مجموع زیاده از 1000 دلار صرف شد در این کار شما هم حق کاری خود رو گرفتید؟ نه ما یک کمان داریم شما این نوار رو شما در یوتیوب نشر میکنید روز 1 سپتامبر و نوارهایی که شما نشر میکنید در شبکه شهریار دولت خراجات خود را روپوش میکنند؟ خراجات هم با فکر نمیکنند این نوار در دو تا کانال میرود کانال توجیکون گروپ دا میرود توجیکون گروپ؟ کانالی خودم میرود لیکن با فکر نمیکنم که مبلغ بگردونه با
چخیل بودیم ما چخیلش یعنی شما به خاطر مبلغ نه فقط به خاطر مخلصان اگر روزی در یوتیوب خودتون بدونین برای کلیپ کرد برای سوم کار کردن هم خمیره پیش درخت نشینی خوندن میگیری و مثلا اندک یا اینکه با تلفن ثبت میکنه این خیلی میسو برای او میشه سوم کار کردن این خیلی $1000 رسول کنی نمیشه یک چیز دیگر دختره که گفتید مدل بود نقش آفرید از دوشنبه است ناز نکرد دخترها ناز دارند مثلا هنگام فیلم برداری شاید مثلا لحظه هایی بودند که در خاطر شما نقش بستند اکثر دختران ناز میکنند در وقتی ثبت و تهیه همین گونه مبلغ شد بسیار خوب و آن جوانی که یک نقش دیگر رو بازی کرده است نقش دوستی بی‌وفا دوستی زبانی دوستی نانی دوستی که فقط منفعت میجوید کی بود اون پسر فیروز اون هم اولین بار بود که نقش به باز کی ها بودن در اون میوزیک ویدیو غیری اون دوستی قهرمان یعنی اون پسر دختر شما شهریار سرودخان دکتری که اگر تماشا کردین دکتر ها بله دکتر همون در حقیقتا همون بانزده کار میکنه همون اولین کلیپ یکم بار هم یا بوشون هم بازی کرد بهترین چخیل مثل حیات مقرری نقش آفریدن یعنی مثل که نقش نه آفریدن مثل خودشون بودن عجایب جالب است و خیلی برای من جالب است که در این کلیپ آدمانی که اولین بار نقش آفریدند هنر خود را مهارت خود را سنجیدن ولی اینقدر در سطح بلند به فکرم که 1 میلیون دوبل شده 1 میلیون کمتر از 1 میلیون کمتر ارکن شما فیلم گرفتید یکم بار یا نه یا وقت 2012 بود 13 بود سر کردم دیگه 16 میشه گرفتن بعد دیگه کمان در اسپاس شد دیگر نگرفتید و اون 16 مینوت هنوز هم هست نه هست باشه ماست یک نصیب در نقشه هست میگیریم دوشنبه برای نصیب شهریار از این بابت چی نقشه ها هستند میخوام درباره نقشه های آینده حرف بزنیم دیر باز شما رو نمیبینیم ترانه ها نشر نمیکنید برخی ها میگویند که مای زده شده است برخی ها میگویند که کلان دست کشیده است از صنعت یعنی چی شده است نه ما که مای زده نیکو درست دیگه خاک گفت ما در چند بار ما گفتیم که پرابلم شخصی خودم داشتم بعدن خاک زرش رفت همش شد انا که ما همجا اسم سو بو سر کردیم اصول دو کردیم تیار کردیم ان شاء الله با پای کلیپ میسیم اون کلیپو کینو کردیم نیاتی کینو کردیم بهترین شهریار چه حرفی بود که نگفتم موندیم امروز در اطراف ویدیو کلیپ شما شاید همه حرفا رو گفتیم ولی بودن لحظه های خاطرمانی که هنگامی ثبت هنگامی نواربرداری در خاطر شما نقش بستند چیزی افتاد چیزی شکست این کلیپ کردن تاو شدیم 2 ساعت قریب در ماشین ما مییم ما کلیپ ما کردیم اخیرا برآمد شهریاری و زود گذشت دورو خوردید دورو خوردیم اونجا بانسر اما وقتی بانسر نوارش بود همجا که ما در ماشین تاوم کرد با هم دکتر اومدن کول کردن دورو بعد خیلی بود برای شما چی لحظه های خاطرمان باقی ماند از جریان کارهای ثبت و تهیه مزهش گریخت خب کامراش من گفت تمام بس پگاه سر سیم کنم میمونه وقت مون کم وقت چیاره بابا جان پگاه سر میمونه با لنگر خاطر کذا گنده همیشه باید بگیریم اونجا یک در این سیوم که میشه که هم بیسو خودمون میشه هر موقع هر خیلی میشه خسندی میشه زیقی میشه برای که این هم میشید در همون صحنه کارمون تیز بود میشید برای که این هم اپتی هم بلند داره شما ما بستگی من نمیدونم در کلیسکم نمیدونم چیکار کردن چیکار هستن شهریار نیست خد جای ایلوش کده گرفتیم و از عهده‌اش برآمدید شهریار جان سپاس بر شما
تشکر زیاد بر شما ارکین. یک بار دیگر به عرض همه بیننده ها میرسانم که این میوزیک ویدیو، این ویدیو کلیپ خیلی جالب است. شبیه یک قصه پر از عشق، پر از فاجعه، پر از خیانت، پر از نامردی، پر از دوستداری و پر از گریه و فیغان و نمیدونم همه چیزهایی که در زندگی هست در همین 5 دقیقه ترانه شهریار دولت آن رو شما میتوانید پیدا کنید. خاطررسان میکنم 1 سپتامبر سال 2021 در شبکه شهریار دولت و همچنین باز یک شبکه دیگر تاجیکون گروپ این میوزیک ویدیو، این ویدیو کلیپ نشر می شود. حتما تماشا کنید، پیوست شوید با این شبکه ها و بهره بردارید و کیف کنید. دیگر من چیزی گفته نمیتوانم. یک چیز دیگر همین است که نام ترانه را نگفتم که چی است. بس دیگر دیگر حرف در کار نیست. بس دیگر فقط 1 سپتامبر میوزیک ویدیوی بس دیگر رو تماشا کنید. خیر، سلامت باشید.